رجعنا يا تلاميذ باردون. قلنا لو فيتور انتيريور كيفاش نصرفو. لا فورم تاعو هي سي لو لوكسيليير اتر ولا افوار مصرفين في واش في الفيتور سامبل plus le participe passé du verbe plus le participe passé du verbe. اول شيء قلنا لازم نحفظ اتري، لانه كان ما تكونش تعرف ولا حافظ اتري افوار في الفيتور سامبل ما تقدرش تصرف الفيتور انتيريور. نروحو نعطيكم لو فيرب اتري افوار في الفيتور سامبل. دونك هنا je serai être tu seras il ou elle sera nous serons vous serez il avec S et elle avec S seront. نروحو l'avoir j'aurai tu auras il ou elle aura nous aurons vous aurez il ou elle il ou elle auront ONT. d'accord. لازم نحفظوا هذو être et avoir في الفيتور سامبل باه نقدر نصرف فيتور انتيريور. دركا ساي يعني الخطوه الاولى قمنا بها. بقات لنا الخطوه الثانيه اللي هي لو بارتيسيب باسي. لو بارتيسيب باسي اللي نرمزوا له بي بي. لو بارتيسيب باسي تاع لي فيرب دو بروميي جروب الاولاد هو او اكسون، يعني نحي او ار وندير او اكسون. لو بارتيسيب باسي دو فيرب دو دوزيام جروب هو اي، يعني نحي اي ار، هاني هنا نحيو او ار وهنا نحي اي ار وندير اي. تروازيام جروب بارتيسيب باسي دي فيرب دو تروازيام جروب عندنا بزاف، قادر نلقى او قادر تي اس اكسترا، لازم نحفظهم. داكور. هذو درك ندير لكم فيديو وحدو عليهم، يعني نعطيكم الافعال الاكثر تداولا لي فيرب لي بلو فريكون، نعطيكم لو بارتيسيب باسي تاعهم. داكور. دركا عندي كلش، عندي لوكسيليير اتري افوار او فيتور سامبل وعندي لو بارتيسيب باسي. نعطيكم مثال باش نفهموا قد هزوا ديما لو فيرب بارلي. فيرب بارلي هذا لقيتو في جمله اونتر بارونتيز، قال لي مي لو فيرب اونتر بارونتيز او فيتور انتيريور. واش ندير هنا؟ مثلا الجمله تاعي فيها جو بار، je parle par exemple avec mon camarade ولا ما كوبين اكسترا. شوفوا معايا هنا واش ندير انا هنا باش نصرفو في الفيتور انتيريور. اول خطوه نشوف لو فيرب هذا اسكو يتصرف مع اتر ولا مع افوار كيما الباسي كومبوزي. دونك هنا لانه ماهوش راح يتصرف معاهم في زوج، هنايا لو فيرب بارلي الولاد حنا الاغلبيه ماهوش كل، الاغلبيه تاع لا ماجوريتي دي فيرب دو بروميي جروب يتصرفوا مع افوار. معناها هنا راح نحط افوار في الفيتور سامبل اللي هي هنا عندي جوغي يا اخي، هنا نحي الاو ندير لاكسون جوغي. من بعد نروح لبارلي، خصني هنايا لو بارتيسيب باسي تاعو، ها هو او اكسون، نحي لو او ار وندير بارلي. واش ترجع لي هنا؟ ترجع لي جوغي بارلي. هنا نكون صرفت لو فيرب بارلي في الفيتور انتيريور. داكور. هذه هي معنى. اعطاني مثلا لو فيرب فينير، ها مثلا فيرب فينير سي فيرب دو دوزيام جروب، هاو يكمل باي ار. واش ندير هنا؟ كيف مع هنا فينير يتصرف مع افوار حتى هو. دونك هنا واش ترجع جوغي، هاني درت لوكسيليير تاعي افوار في لو فيتور سامبل. واش نزيد له؟ خصني دركا لو بارتيسيب باسي تاع فينير اللي هو فيني، لانه سي ان فيرب دو دوزيام جروب. القاعده تقول لي اون لاف اي ار جاجوت اي. نعطيكم ان فيرب دو تروازيام جروب باغ اكزومبل، نعطيكم لو فيرب prendre مثلا، سي ان فيرب دو تروازيام جروب. هاوليك لو فيرب prendre راح نصرفو ثاني مع جو. هنا prendre ثاني يصرف مع افوار. واش راح ندير؟ جوغي. من بعد خصني هنايا لو بارتيسيب باسي تاع هذا هو بري، جوغي بري. داكور. دونك هنا باه نفهم انا الاولاد لو فيتور انتيريور، اول خطوه لازم تحفظوا هادو être et avoir au futur simple de l'indicatif. داكور. ثاني خطوه هي لازم تعرفوا لي بارتيسيب باسي. قلنا